بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إخوتي الأفاضل، أرحبكم في درسنا الجديد، الدرس 18. سائلا مولانا أن يبارك فيه. خوش آمدید برادران و خواهران عزیز به درس 18. خب، درس گذشته موضوع ما درباره اسم اشاره زنانه هذه بود و باقی مانده مشقایی که از میبینید درباره همین اسم اشاره زنانه است. میگه تمارین، مشقها. اقرا واكتب، خوان و بنویس. یکم: هذا مسجد و هذه مدرسة. این مسجد است، این مدرسه هست. خب، اسم اشاره مردانه هذا در اینجا به خاطر که مسجد مردانه های، هذه به خاطر که مدرسه زنانه های، اینجا اسم اشاره زنانه های. دوم میگه من هذه؟ این کیست؟ هذه اخت عباس. این خواهر عباس است یا که اپای عباس است. اخت هم اپا میشه هم خواهر. هذه اخت عباس. ببینید که هذه یعنی وقتی که زنک دیدیم که انسانی که جنسی زنانه داره، ما در حال باید اسم اشاره زنانه استعمال کنیم. میگم هذه. من هذه؟ این کیست؟ اگر که مرد باشه میگم من هذا؟ این کیست؟ یعنی اسم اشاره مردانه استعمال میکنیم. اخت یه مضافه، عباس مضاف الیه، به خاطر همینجا کسره دادیم، گفتیم عباس. هذه اخت عباس. سیم: هذا ديك وهذه دجاجة. این خروس است و این مرغ است. کلمه نو دجاجة. هذا ديك وهذه دجاجة. جمع دجاج دجاجات. چهارم: هذا ابن المدير وهذه بنت المدرس. هذا ابن المدير وهذه بنت المدرس. این پسر مدیر است و این دختر معلم است. و این دختر معلم است. در هر دو همه مثال ها ابن مضاف، المدیر مضاف الیه، بنت مضاف، المدرس مضاف الیه. پنجم میگه هذه ام یاسر. این مادر یاسر است. مادر یاسر یعنی نسبت دادستیم همین شخص ام به سوی یاسر، بنابراین چی میشه؟ ام مضاف میشه، یاسرین مضاف الیه، به خاطر همینجا کسره. ششم: این قدر اللحم؟ درس گذشته گفتیم که قدر هم دیگ میشوه، هم کوزه میشوه که به زبان روسی кастрюль مثال میگن، هم همین معنای قدر میته. در اینجا ما میتونیم همین قدر ترجمه بکنیم که کجاست جاگایی که در آن گوشت است. جاگایی که در آن گوشت است کجاست؟ این قدر اللحم؟ میگه جاگایی که در آن گوشت است کجاست؟ جواب: هي في الثلاجة. او در یخماس است. هي في الثلاجة. في حرف جر، الثلاجة اسم مجرور، به خاطر همین در آخرش کسره داره. هي گفت، یعنی جانشین شخصی زنانه استعمال کرد، به خاطر که قدر گفتیم که از предмет های زنانه هسته. هفتم: هذا باب وهذه نافذة. این در است و این ترزه هست. نافذة ترزه، جمعش نوافذ. نوافذ ترزه ها. خب، تمارین. یکم باید جمله سوالی بسازیم، بعد جوابش بتیم. اشاره میکنیم به اون предмет. ای درس گذشته اگر تکرار کرده باشه، شما میدونید کدوم предмет اینجا مردانه های، کدومش زنانه های. یکم سوال میتیم ما هذا یا که ما هذه اگر زنانه باشه، بعد در جواب میگیم که هذه كذا و كذا. خب، جا قلم، میدونیم که قلم مردانه های، برای میگیم ما هذا. در سوال میگیم ما هذا؟ این چیست؟ جواب: هذا قلم. قاشق باشه زنانه های، میگیم ما هذه؟ این چیست؟ هذه ملعقة. هذه ملعقة، این قاشق است. کتاب مردانه های، ما هذا؟ جواب: هذا كتاب. القميص کرته، ما هذا؟ هذا قميص. هذا قميص. یا مردانه های. خانه مردانه های، ما هذا؟ هذا بيت. ساعت زنانه های، ما هذه؟ هذه ساعة. ماشینم زنانه های، ما هذه؟ هذه سيارة. در مردانه های، ما هذا؟ هذا باب. پا، اینجا پا، صورت پا نشون داده. پا عضوی گفتیم جفته، هر عضوی که جفت باشه او زنانه میشه. برای اون میگیم ما هذه؟ هذه رجل. این چیست؟ این پا هست. خب، велосипед زنانه های، ما هذه؟ هذه دراجة. هذه دراجة. دست عضوی جفته، زنانه های، ما هذه؟ هذه يد. این چیست؟ این دست است. بینی عضوی تاقی، مردانه های، ما هذا؟ هذا انف. این چیست؟ این بینی هست. در حدیث آمده که رسول اکرم صلی الله علیه وسلم فرمودند: رغم انف رجل دخل في رمضان ثم انسلخ منه قبل ان يغفر له. یعنی اگر ترجمه تحت لفظی کنیم میشود که خاکالود بود بینی شخصی که رمضان میدرویه و رمضان ایوم میگذره پیش از آنی که گناهاش بخشیده شود. Лекин иҷа рағима анфу, яъне хоколуд буд бинӣ, яъне дар назар дорад хорию пастӣ, яъне хор шавад он шахсе ки, ёки хору забун шавад шахсе ки Рамазона мегзаронаву гуноҳош бахшида намешавад. Анф. Хоб, даҳон мардона ҳай, ба хотире ки узви тоқай. Ма ҳаза? Ҳаза фамун. Ма ҳаза? Ҳаза фамун. Хай, кӯза гуфтаем занона ҳай. Ма ҳаза? Ҳазиҳи, ма ҳазиҳи? Ҳазиҳи қидрун. Отурам занона ҳай, яъне утук. Ма ҳазиҳи? Ҳазиҳи микватун. Курсӣ мардона ҳай. Ма ҳаза? Ҳаза курсиюн. Яхмоз занона ҳай. Ма ҳазиҳи? Ҳазиҳи саллаҷатун. Ҳазиҳи саллаҷатун. Калид. Ма ҳаза? Ҳаза мифтаҳун. Ҳаза мифтаҳун. Мардона ҳай. Ма ҳаза? Ҳаза масҷидун. Ҳаза масҷидун. Ин чист? Ин масҷид аст. Ситора ҳам мардона ҳай. Ма ҳаза? Ҳаза наҷмун. Ҳаза наҷмун. Ба ҳамин қадар иктифо мекунем. Чӣ қадар такрор кунем ҳамин машқҳоя ва гуфтугӯҳоям такрор бикунед, калимаҳои нав аз ёд бикунед ва дар ҷумлабофии худтон истеъмолш бикунед. Бо талош боше, бо иҷтиҳод боше, бо ихлос боше. Дар амони Аллоҳ. جسم جسم رأس رأس شعر شعر جبهة جبهة عين عين عينين عينين حاجب حاجب حاجبين حاجبين رمش رمش رموش رموش أنف أنف أذن أذن أذنين أذنين شفاه شفاه شفتين شفتين سن سن أسنان أسنان لسان لسان وجه وجه رقبة رقبة كتف كتف أكتاف أكتاف صدر صدر ذراع ذراع ذراعين ذراعين كوع كوع كوعين كوعين يد يد يدين يدين بطن بطن ظهر ظهر ورك ورك وركين وركين ساق ساق ساقين ساقين ركبة ركبة ركبتين ركبتين قدم قدم قدمين قدمين أصبع أصبع أصابع أصابع ظفر ظفر أظافر أظافر.